السلام علیکم ناظرین، چینل تاریخ نا سفر ناں رکھیا سی۔ اس نا مقصد اے سی کہ پوٹھوہار نی تاریخ نے متعلق جانن واسطے باقاعدہ علاقیاں نا سفر کیتا جائے۔ اے سفر ماڑا اتھوں شروع ہویا کہ ماڑی ملاقات سلطان ظہور اختر صاحب نال ہوئی۔ انہاں نے ایک گل میکی بڑا ٹچ کیتا کہ آنے جی پتر، میں جدوں پوٹھوہار نی تاریخ نے بارے چ، گکھڑاں نی تاریخ نے بارے گل کرنی چاہی تے میں سوچیا کیوں نہ پوٹھوہار نے ایک ایک گراں جائی تے باقاعدہ تحقیق کری کے لکھیا جاوے۔ تے انہاں میکی دسیا سی کہ میں سپیشل ایک پوٹھوہار جیپ خریدی سی۔ تے او جیپ خریدی کے میں ہر اس جگہ گیا جتھے میکی علم سی کہ اتھے لوگ موجود ہے، اتھے ساڑی تاریخ لبھی سکنی۔ تے میں اسے خیال تو متاثر ہوئی کے بجائے جیپ گھننے نے، بجائے گڈی گھننے نے، اساں موٹر سائیکل خریدیا، کیونکہ موٹر سائیکل اس جگہ بھی پہنچی جانا جتھے گڈی نہیں پہنچی سکنا۔ تے اس طرح جناب ساڑا چینل شروع ہویا۔ مختلف لوگ آئے، نال رلے، چلنے رہے، پھر اساں اپنا سفر اللہ نے حکم نال جاری رکھیا۔ تے اج میں گل کرنا چاہنا ہاں پوٹھوہار نی تاریخ نے حوالے نال۔ تساں اس طرح بھی آکھی سکنے ہو کہ اے ایک سفر نا نچوڑ بھی ہے۔ پوٹھوہار نی تاریخ وچ اے گل بڑی غلط العام ہے کہ گکھڑ قبیلہ جڑا سی، اے سلطان محمود غزنوی نال اس خطے وچ آیا۔ میں انہاں ساریاں نام نہاد تاریخ داناں، جنہاں نی تعلیم بمشکل بی اے بھی نہیں ہونی، اپنا نام بنانے نی خاطر چار کتاباں کھولی، چار ورقے جوڑی، ایک نویں کتاب اسے پرانے ہی مدے نے مطابق پیش کری کے اپنا نام لکھ کے چھاپنے اور اے توقع رکھنے کہ ساڑی بلے بلے ہو جاسی۔ انہاں تمام تاریخ داناں، لکھاریاں، جدید دور نے ولاگراں تے یوٹیوبراں کی جڑے تحقیق نی دنیا تو نظر چرانے تے اپنے سواد نی خاطر کم کرنے، قرآن نے مطابق تحقیق نہیں کرنے، جس نا ساڑے کی حکم ہے کہ غور کرو، فکر کرو، تے اپنے ناں نی خاطر بلے بلے بنانے واسطے ویڈیو بنائی کے اپلوڈ کری سٹنے تے غلط معلومات دینے، انہاں ساریاں کی قرآن نے حکم نے مطابق دور سلام۔ سائرس اول عظیم ایرانی بادشاہ، جس نے پہلی ایرانی سلطنت، جس کی اکیمینڈ امپائر آکھیا جانا، یا اردو وچ یا فارسی وچ ہخامنشی سلطنت، جس نی بنیاد عیسیٰ علیہ السلام نی پیدائش تو بھی 500 سال پہلے رکھی گئی سی، پوٹھوہار اس نا انتظامی تے آخری صوبہ سی۔ گندھارا تہذیب دنیا نی مشہور تے قدیم ترین تہذیباں وچوں ہے۔ گندھارا تہذیب کابل تو گھنی پوٹھوہار تک پھیلی ہوئی سی۔ جہلم ڈسٹرکٹ گزٹیئر وچ اے ذکر موجود ہے کہ لہڑی نے اندر بھی بدھ دور نے کھنڈرات موجود سن۔ گندھارا تہذیب اسے سلطنت نے زیر اثر رہی۔ شہزادہ سدھارتھ، جو بدھا نے نام تو مشہور ہے، قبل از مسیح نا عظیم مصلح سی۔ اس علاقے نا عظیم ہیرو سی، جس ظلم نے خلاف آواز بلند کیتی اور ایک نواں مذہب ہندو مت نے خلاف کھڑا ہویا۔ اور اے مذہب اتنا پھیلیا کہ اج بھی پوری دنیا وچ بدھ مت نے بے شک گنے چنے افراد ہے، لیکن موجود ہے۔ گندھارا تہذیب تقریباً 400 سال نا عروج تکیا۔ اس تو بعد دوبارہ ہندو مت نا دور آیا۔ بدھا نے مرکزی تے مشہور مقامات کابل، پشاور، ٹیکسلا، بگرام، سوات، لغمان، دیر تے چارسدہ تے اسلام آباد وچ بھی موجود نے۔ اشوکا نے دور وچ مختلف خانقاہواں، عمارات، سٹوپے اور مختلف چیزاں تعمیر کیتیاں گیاں، جنہاں نے آثار جا بجا جتنے ناں میں تساں کی گنائے اتھے موجود ہن اور اج بھی تساں اتھے جائی کے اپنیاں اکھاں نال مشاہدہ کری سکنے ہو۔ جس طرح میں تساں کی دسیا کہ پوٹھوہار عظیم ایرانی سلطنت اکیمینڈ امپائر جیڑی سی، اس نا انتظامی تے سرحدی صوبہ سی۔ اسے طرح قلعہ پھروالا اسے دور نی تعمیر ہے۔ اس قلعہ نے مرکزی دروازے اپر کیانیاں نا نشان نیلوفر آبی اج بھی تساں اپنی کھلیاں اکھیاں نال تکی سکنے ہو، مشاہدہ کری سکنے ہو۔ اس نے مین دروازیاں پر اج بھی موجود ہے۔ قلعہ پھروالا سوں منگلا قلعہ نے درمیان تمام علاقہ جنگلی تے پہاڑی سی۔ اتھے صرف تارک دنیا فقیر جوگی رہنے سے۔ ٹلہ جوگیاں تے پھروالا وچ باغ جوگیاں اس نی مثال ہے۔ اور بھی پوٹھوہار وچ بے شمار جگہ ایسیاں موجود ہن جڑیاں جوگیاں نال منسوب ہن۔ قلعہ منگلا، قلعہ رام کوٹ، قلعہ نندنا، ہندو شاہی یا ہندو علاقے نی حدود سی۔ کے گورنامہ گکھڑاں نی تاریخ جو مشہور عالم فردوسی نے طرز پر لکھی گئی، اس نا مصنف تے راوی دونی چند سی، جس کی گکھڑاں دیوان نا خطاب و عہدہ دتا۔ بعد وچ آنے آلے انگریز حکومتاں نے زیر اثر انہاں نی خدمات نا اعتراف کرنے ہویاں انہاں کی چیف آف بھاٹ نا وی خطاب دتا گیا۔ دیوان دونی چند باقاعدہ پوٹھوہار نی تاریخ ہر اہم مقام اپر جائی کے تحقیق کری تے لکھی۔ لیکن او وی آخر انسان سی، او وی مختلف علاقے جتھے اج وی گکھڑ موجود ہے، ہر علاقے تک نہیں پہنچی سکیا، کیونکہ مختلف دور وچ لوگ پوٹھوہار وچوں نکلی کے دیگر علاقیاں چ آباد ہونے رہے۔ دونی چند نے دنیا تو پردہ کر جانے تو بعد اس نے بیٹے برج ناتھ اس نا ایک کم مکمل کیتا۔ پہلا حصہ فارسی وچ ہے، آخری حصے وچ کچھ پوٹھوہاری رنگ وی نمایاں ہے تے کچھ پوٹھوہاری شاعری وی موجود ہے۔ کہ گورنامہ وچ صاف لکھیا کہ گکھڑاں نے سردار جڑے گکھڑ شاہ کہلانے سے، انہاں غزنوی نا ساتھ دتا اور انہاں کی سرحد نے قریب دو گراں چانا تے بنیر دتے گئے۔ اگر غور کیتا جائے تے اے ہندوؤں نے سرحدی قلعے رام کوٹ تے منگلاں نے بالکل سامنے۔ اج اے دوئے جگہ منگلاں نے پانیاں وچ ڈوبیاں ہوئیاں۔ اس علاقے تو بعد گکھڑاں پر پھیلائے تے آہستہ آہستہ پورا پوٹھوہار مسخر کیتا۔ کجھ قبیلیاں کی نال ملایا، کجھ کی فتح کیتا۔ اسے طرح آہستہ آہستہ اپنا تسلط قائم کیتا۔ جدوں شہنشاہ بابر پھروالا پر حملہ کیتا، اس تو بعد مغلاں نے گکھڑاں نے درمیان ایک اتحاد قائم ہویا۔ مغلیہ سلطنت کی اگر تکیا جائے تو او بڑے سمجھدار سے۔ او ہر او سر کڈ قبیلہ جڑا ہندوستان نے اندر انہاں نے خلاف مزاحمت بنی سکنا سی، انہاں وچوں انہاں شادیاں کیتیاں اور دیگر طریقے نال لوگاں کی اتحاد کری کے اپنے نال ملایا اور اسی طرح ہندوستان پر صدیاں حکومت کیتی۔ سلطان حامد خان المعروف سلطان ہاتھی خان تو شروع ہونے والا اتحاد سلطان مقرب خان تک جاری رہیا۔ پوٹھوہار نا سب سوں بڑا تے خودمختار حکمران مقرب خان ہویا، جس نی حدود راوی تو وی 10 میل اگے آخری شہر گکھڑ تک سی اور اے گکھڑاں نی آخری چوکی ہونی سی۔ اس نے اپنا سکہ جاری کیتا، جس اپر باقاعدہ درج سی درمیان اٹک و جہلم شد مقرب بادشاہ، اور دوسری طرف کلمہ شریف لکھیا سی۔ مقرب خان نہ صرف نامور جنگجو سی، بلکہ فارسی زبان نا صاحب دیوان شاعر سی۔ اس نا مجموعہ کلام دیوان حامی اج وی موجود ہے۔ انشاءاللہ او جدوں وی وصول ہونا تو اس نا باقاعدہ اردو وچ ترجمہ کرائی کے تساں نے سامنے پیش کرساں۔ مقرب خان نی حکومت 1765 وچ گکھڑاں نی آپسی نااتفاقی نی وجہ سوں کفر و اسلام نی گجرات جنگ وچ ختم ہوئی۔ سلطان مقرب خان زخمی ہو کے پھروالا پہنچیا تے اتھے ہی وفات ہوئی تے اتھے ہی انہاں نا مزار موجود ہے۔ محکمہ آرکیالوجی نا شکریہ، حکومت پاکستان قلعہ پھروالا تے روات نی بحالی ہوئی۔ ہن اچھنے آں اساں اپنے دوسرے ٹاپک اپر، قلعہ روات۔ قلعہ روات نی اصل وجہ تسمیہ، تعمیر، مصرف اپر بحث کرساں۔ اس ویڈیو چ ماڑے مخاطب ہے سید ذوالفقار شاہ گیلانی صاحب، او ساڑے محترم ہیں، انہاں نا اساں ایک ولاگ تکیا جس اپر اساں کی کچھ تھوڑا جہا معلومات نی فراہمی نے حوالے نال تھوڑا جہا اعتراض سی، تاں اساں سمجھنے آں کہ شاہ صاحب کی وی اپنی اصلاح کرنی چاہیے، جے اگر اساں غلط آں تاں اساں کی اصلاح کرنی چاہیے۔ شاہ صاحب، تساں کی معلوم ہونا چاہیے کہ گکھڑاں نا سیداں نا رشتہ صدیاں تے محیط ہے۔ تے اساں کی اس گل تے فخر ہے کہ سیداں نی آخری نسل، اساں نے آخری بادشاہ یزدگرد نی بیٹی مائی شہربانو وچ چلی۔ اس تو بعد تساں پوٹھوہار نے ہر بڑے گراں وچ تساں اگر وزٹ کرو تے پوٹھوہار نے ہر بڑے گراں وچ جتھے جتھے گکھڑ آباد ہے، اتھے ہی نال ہی سیداں نے گراں وی، سیداں نیاں جگہ موجود نے اور سید اتھے آباد ہے۔ سیداں کی سپیشل، جدوں گراں کوئی آباد کرنا ہونا سی، سیداں کی سپیشل بلایا جانا سی، انہاں کی باقاعدہ جگہ دتی جانی سی، امامت انہاں نے ذمے ہونی سی، اس تو بعد گراں نی بنیاد رکھی جانی سی۔ اور اے ساڑے سردار سے، اج وی اساں انہاں کی سردار تسلیم کرنے ہیں۔ معلومات پھیلانا ایک گل ہے، لکھاں لوگ تکنے، لیکن صحیح معلومات پہنچانا وی صدقہ جاریہ ہے، نیکی۔ قلعہ روات نی جدوں گل کیتی جانی ہے تے قلعہ روات نی تاریخ آخری دور وچ گکھڑاں نال منسلک تے منسوب ہوئی کے رہی گئی۔ شیر شاہ سوری اگر تساں ساڑے نقطہ نظر نال تکو تے او ایک مغلاں نا نمک حرام جرنیل سی، جس انہاں کی مشکل وچ پایا تے آخر کار اس نا وی صفایا ہویا تے مغل دوبارہ اقتدار وچ آئے۔ اس نے وچ ساڑے گکھڑ سردار سلطان سارنگ خان تے سلطان آدم خان نی فل سپورٹ موجود سی اور اج وی مغل لوگ اس کی تسلیم کرنے اور ایک تاریخی حقائق ہے۔ سوری بذات خود گکھڑاں نے مقابلے وچ تے نہیں آیا، لیکن اس نے جرنیل گکھڑاں نال 7 سال چھاپہ مار جنگ لڑنے رہے۔ اس دوران خواص خان نامی جرنیل سلطان سارنگ خان نی جدوں شہادت ہوئی تو اس نال انتہائی غیر ضروری اور غیر انسانی سلوک کیتا۔ سلطان سارنگ خان نی کھل نے اندر بوس بھری کے خواص خان نی گیٹ اپر لٹکایا۔ اور تاریخ نیاں کتاباں چ اے وی ذکر ہے کہ جدوں سلطان آدم خان حملہ کیتا تو اسے خواص خان نی گیٹ اپر 10,000 گکھڑ شہید ہویا۔ فرید خان نی وفات تو بعد سلیم شاہ سوری نے ہتھ وچ اقتدار آیا تے سلطان آدم خان نے اپنے بھائی نا بدلہ لینے واسطے اس نے نال جنگ کیتی اور سلیم سوری میدان جنگ تو فرار ہونیاں گردن وچ سلطان آدم خان نا تیر کھائی کے ہلاک ہویا۔ اسے طرح سلطان آدم خان نے اس تو پہلے خواص خان نو قتل کیتا تے اس نی کھال وچ وی بس بھر کے قلعہ روات اپر لٹکایا، اور اے وی تاریخی حقائق، اس گل نا باقاعدہ حوالہ وی موجود ہے۔ سلیم سوری تو بعد گکھڑاں نا دوبارہ رول قائم ہویا اور قلعہ روہتاس دوبارہ گکھڑاں کول آ گیا۔ اج وی گکھڑاں کول، اج نی ڈیٹ وچ وی گکھڑاں کول روہتاس نے اندر زمین نی، روہتاس نے ارد گرد موجود گکھڑاں نے گراں اس گل نا ثبوت ہے کہ گکھڑ اس دور وچ وی موجود سے تے اج وی موجود ہے۔ سوریاں نا ناں گھننے آلا کوئی نہیں۔ سوریاں نا ناں صرف اوہ گھننے جنہاں کی شیر شاہ سوری انڈیا توں لے کے اتھے آ کے آباد کیتا اور انہاں لوکاں نے گراں اج وی موجود ہے۔ او اج وی ساڑے واسطے اتنے ہی پوٹھواری ہے جتنے اساں پوٹھواری ہیں۔ سلطان آدم خان نے اپنے بھائی سلطان سارنگ خان نا بدلہ کیتا تے اس نی یاد وچ، اس نے اعزاز وچ قلعہ روات نے اندر ایک شاندار اٹھاں کونے آلا مقبرہ تعمیر کیتا۔ اے مقبرہ مغلیہ طرز تعمیر نا، اس طرح نے بے شمار مقبرے مغلاں نے مختلف جڑے اتحادی سن، انہاں نے اچھے جرنیل سن اور انہاں نے وفادار لوگ سن، انہاں نے مقبرے اسے ڈیزائن وچ پوٹھوار نے اندر، ہندوستان نے اندر مختلف جگہ تے موجود نے۔ قلعہ روات نے اندر جڑی مسجد موجود ہے، او وی اندازاً اے کہیا جا سکنا ہے کہ اسے دور نی تعمیر ہے، کیونکہ اسلام قلعہ روات اس ایریے وچ، پوٹھوار وچ کافی بعد وچ آیا۔ اے عمارتاں اس تو وی پہلے نیاں آباد ہن تے موجود ہن۔ قلعہ روات نی وجہ تسمیہ اپر اگر گل کیتی جائے کہ تاریخ مسعودی وچ اے ذکر موجود ہے کہ جدوں سلطان محمود اس ایریے چ آیا تے اے بلڈنگ پہلے موجود سی۔ جس طرح میں پہلے گندھارا سویلائزیشن نی گل کیتی، بدھ مت نے عروج نی گل کیتی، اسے طرح اے ایک خانقاہ سی اور اتھے لوگ تعلیم حاصل کرنے واسطے اچھنے سے۔ اس عمارت نی بلڈنگ اپر تساں اگر غور کرو، اگر اس نے وچوں تساں مقبرہ تے مسجد غائب کرو تے اے عمارت چار کونیاں پہ موجود ہے اور ہر طرف چھوٹے چھوٹے کمرے موجود ہے اور اسے طرز دیاں عمارتاں جنہاں نے نام میں پہلے علاقے نے گنائی چکیاں، اتھے وی موجود ہن اور انہاں چھوٹیاں چھوٹیاں کمراں وچ جڑے رہائشی کمرے وی نہیں، اتھے بدھا نے سٹوڈنٹ، بدھا نی تعلیمات پر عمل کرنے آلے لوگ اتھے بہی کے جس طرح بدھا نا انداز سی، آلتی پالتی مار کے یا پوٹھواری چ آکھی کہ انہوں چپڑ ماری کے بہنے سے تے اپنا مراقبہ تے گیان دھیان کرنے سے۔ اس پورے قلعہ روات نے اندری سائیڈ پر جتھے بڑیاں بڑیاں قبراں موجود ہن، اتھے عموماً چبوترے موجود ہونے سن، جس پر کھلی کے انہاں نا عالم یا اس دور نا ٹیچر اپنی تعلیمات بیان کرنا سی۔ اگر تساں قلعہ روات نی بناوٹ پر غور کرو تے قلعے ہمیشہ اس جگہ تے بنائے جانے جتھے پہنچنا انتہائی مشکل ہوئے۔ اور قلعہ روات ایک انتہائی آسان جگہ پر موجود ہے، ہر طرفوں بندہ اتھے پہنچ سکنا ہے۔ اور اے نہ سرائے سی، نہ کوئی قلعہ سی، بلکہ ایک خانقاہ سی۔ اگر تساں اس نے ناں اپر غور کرو، روات، اے بگڑنے بگڑنے لفظ عربی نا لفظ ہے رباط۔ اگر تساں رباط نے معنی جاؤ تو اس نا معنی خانقاہ نکلنا، درسگاہ نکلنا۔ اور رباط ناں دینے آلے عرب مصنفین سن۔ جدوں مسلمان اس خطے پر حملہ کیتا اور عرب مصنفین جدوں نال آئے انہاں خطیاں وچ، انہاں اس جگہ کی رباط نا ناں دتا۔ اور اے رباط بگڑنا بگڑنا اج تساں اس نا ناں روات کہنے ہو۔ جس طرز پر قلعہ روات نی بلڈنگ بنی ہوئی ہے، اسے طرح سوات نے اندر، کابل نے اندر اور جولیاں یونیورسٹی اسلام آباد، بن فقیراں، اور اس طرح اگر تساں انہاں ساریاں سٹرکچراں پر غور کرو، ایک اور مزید گل کہ قلعہ روات نے ہن تے بے شمار آبادی ہوئی گئی۔ اگر تکیا جائے تاں قلعے نے برج پر کھلو تو تساں کی بالکل سامنے سٹوپ ایک نظر اچھنا، جس کی مانکیالا سٹوپا کہیا جانا، اور سٹوپا بھی اسے بدھ دور نی یادگاراں، جس طرح ایک قلعہ روات اس دور نی ایک خانقاہ سی۔ اگر آرکیالوجی نے نقطہ نظر نال تکیا جاوے تو اگر آرکیالوجی آلے تحقیق کرن تو انہاں کی اے معلوم ہوئی جاسی کہ عمارت نے اندر موجود قبراں، مقبرہ، مسجد بعد نی تعمیر ہے، اور جیڑی اے بلڈنگ بنی ہوئی ہے پتھر نی، اے اس تو پہلے نی تاریخ ہے۔ اس نے اندر بے شمار دور گزرے۔ سب تو پہلے ہندو مت نا دور اچھنا ہے، اس تو بعد بدھ مت نا دور آیا، اس تو بعد دوبارہ ہندو مت نا غلبہ آیا، اس تو بعد مسلمان آئے۔ قلعہ روات نے شاہی امام عزیز صاحب نال ماڑی اچھی سلام دعا سی، گپ شپ سی، اج بھی موجود ہن۔ اللہ انہاں کی صحت تے تندرستی دے۔ انہاں میکی دسیا کہ ایک دفعہ اساں ہودی بنان لگے آں قلعے نے اندر، تے اساں کھدائی شروع کیتی تے ہڈیاں نکلنیاں شروع ہوئی گئیاں۔ اور اساں جوں جوں تھلے جائیے تے ہڈیاں نکلنیاں شروع ہوئی جان۔ میں شاپرا ہی باہنا سا، لیکن اتنیاں ہڈیاں ہوئی گئیاں کہ میں خوفی گیا، اساں او بند کری دتا اور اس بعد اساں کوئی کھدائی نہیں کیتی۔ قلعے روات نے اندر بے شمار تساں کی جلیاں ہوئیاں ہڈیاں ملسن، جیڑا اس گل نا وی ثبوت ہے کہ اس دور وچ، کسے دور وچ اتھا ہندو مت نا وی غلبہ رہیا۔ الحمدللہ اساں اس پوٹھوار نے باسی ہاں اور ہزاراں سال نی تہذیب، تمدن، تاریخ نے اساں وارث ہاں۔ اساں اس نی مٹی نی، اس نی تاریخ نی، اس خطے نی، اس ثقافت نی، اس زبان نی، اس نی روایات نی حفاظت آخری دم تک کرساں۔ اس سے نال ہی میکی اجازت دیو، تاریخ نا سفر جاری رہسی۔ اللہ نگہبان۔